ناو خدای مازن و دلوان افروکشی دیش بابتش یانا دا بجبونه دی بو طبیعت خوش دوی شلوکین پره لا پره 132 133 اولی که بابتی همی دما ام پیدا چونا پلس همی پیدا چونه تلس جی دوباره بابتت کفنن بجاش برهنده از همی دما پیدا چونه چید کم صحکی اوش دوباره کرنا بابت چند جاراه زن گوتی هم جمارا ندیار بنویسه یا ایکی صحکی کم هزران خوب باشه دب که اوه چند جارت بنجنه پنج دی تاو نسر ده پنج دی هاو نسر 15 که پنج دی باوی نسر مانا بده 20 پنج دی باوی نسر 25 پنج دی باوی نسر 30 اوه ای که خلاصی ها دوه و چند جار دوه نه دوی دی هاوی نسر 4 دوی دی هاوی نسر 6 دوی دی هاوی نسر دی بته 8 دوی دی باوی نسر 10 دوی دی باوی نسر 12 اوه چند جار دوی خلاص تحکین چند جار 12 دوی دی بسی زحمتن هکا ده جبر کری عاقل لکدان همی لکدان همی حتی 12 جبر کرینه سحکی اوه 12 لکدانی 1 12 لکدانی 2 24 چند جار 12 نه 12 لکدانی 3 مانا بتا 36 دوی 4 گوشه دادانی 36 12 لکدانی 4 48 اف 4 گوشه دیا خالی 12 لکدانی 5 بتا 6 یا دی 12 لکدانی 6 72 اوه چند جار 12 بون یا 4 چند جار 6 نه 6 تاویدی نزد 6 12 18 پشتی هنگه دی 6 دی هاوی نسر بده 24 6 دی هاوی نسر 30 6 دی هاوی نسر 36 اول یا 5 چند جار ده نه 10 هاوی نسر 10 20 به 4 گوشه دادانی 30 40 4 گوشه دادانی 5 یا دی 6 اول خلاص بون ام دوی گفت که این اثر بابت خوش یانو دابش بونه زاراوت مش یانا دابش بونه شیانا دابش بونه چت کرد هاری کاری آمد کرد دا بزانیم که جماره که شیانا دابش بونه هیل سر جماره که دی یا نه دی سحگینه ما هنده جماره اف ساله تاینسه که بخشته که دا عمل ویره سی جماره اف ساله تاینه ما خود حس کرده که ساله که دی چونه پنجی هنده جماره دی جدینه ما سحکی دام اف ساله 2 5 10 یا سا دوی چد بشتمه همی جماره جود لسر دوی دابج دبن دابج بسر دوی جماره جود جی کش کنه هد ویره دخشته که بچی که باید نویستای جماره جود او جماره نه او درانو سا یکان آن 0 2 4 6 8 ویگاف که یا ساوی چی کن 2 سحکی میگوید یه تا صبح خوش بر بکه یکانا و جماره یکان جود بیت جماره جود چنه ما گوید وی گفتی نشایده 0 2 4 6 8 اوه جماره جودن صفا ایکی دوی جماره جود تو کتید نشایدانیت کت جی ایگه 3 5 7 نه اوه جودن 0 2 4 6 8 افصاله ام محتاجی وانی ام دیوان چکن اوه هگر یکانون اف جماره بین دی سر دوی دامش بین دی رابم نمونه دمه سحکم 246 دی سحکه یکانوی ششه شش جماره که جوته بله دابشی دوید بید بله اگو جماره جوده بجیم بله دابش بسر دوی دی چینه نمونه که دی 1542 سحکه اینه یکانوی دو جماره که جوته بله بو دوی چید بید بله دی نویسیم بله دابش بسر دوه نمونه کدی 3508 سحکینه یکانوی 8 جماره که جوته بله دابشی دوید بید بله ما گوت یا سای ما خوش برکن 0 2 4 8 6 8 بین ام دیوان زانی سر دوی دابش بین دی بشیم بله بو دوی چید بید دی چینه نمونه کدی یکانوی 0 بتون گردی دی بشیم مته و 5 یکانوی 0 بو دوی چید بید دی بشیم بله هکه تو سحکه بس یکانه تو خواه ناس هکه چیز جماره دی بس یکانه تو انه 6 2 8 0 دی بشیم بله بو دوی چید بید ای کادیش دمته یکانوی 4 بید دی حالا جماره کادی دمته یکانوی 4 بید دی بجینته 134 سحکه اینه یکانوی یکانوی 4 جماره که جوده بله او جی بودوی چید بید بشین بله بودوی چید بید او یا سا دوی خلاصه چینه یا 5 چید بشتمه
بیشتر ده هر جماره که خانه یکانا و صفر بت یان پیج بید اویریش دی بخوده بیشی یکانا و جماره یکا صفر بت یان پیج اوه ویدو خوش بر بگی یه دوی صفر دو چار شش هش یه پنجه بس صفر و پنج ساکه اوه نمونه دمته میگید دی بیش مته به 700 یکانا و صفره بو پنجه چید بید ما گود یاساوی چید بیشتر صفر و پنج مانه صفره چید بید بجیم بله دا بش بسر پنجه دی چینه جماره کادی 30 و 5 یکانا و پنجه چید بید بو پنجه دی بجیم بله بو از این نمونه کادی دمه کادی سحکینه بو پنجه چید بید آن نه کادی سحکینه بی نمونه دی بجنه تا 3598 یکانا و 8 بو پنجه چید بید نه گوتی آسا پنجه چید بیشتر ما صفر و پنجه ده 8 بو پنجه چید بید دی بجیم نه خیر بو نو چه بید نه خیر بو پنجه چنو بید اوه یاد پنجه جی خلاص دی چینه یه دهه چید بشتمه هر جماره که خانه یکانوی صفر بید دا بش بسرده بس صفر بید یکانوی یه دهه یکانوی صفر بید یکانوی صفر بید تنه همه ده دا بشی ده بید بله 20 300 سحكي يكونتون صفرا ايكودي دي دينتا 1000 يكونوي مليون دي جمهور ايكودي دمتا 740 يكونوي صفرا هذا همي بو دابش بن بو ده هدي بجيب بالي بجيب بالي بجيب بالي بابتي ما قالك يخش بس دي بجيب بالي وناخر هاكا تفوني وصوتي هشتي تو هم یازانی سحکی اکی دامه 36 راهنات خودی پر خو وکیلا پری سری دی نویسیشیانا سری پر خو نویسیشیانا دا بجبونه لا پر 132 و 133 راهنانا اکی یا دام 36 یا گوتید من اره جماره دا بج بسر دو بشه بله یا نخیر 36 بو دوی چید به دی بشیم بله بس دو واسه چکه یا دوی 57 بو دوی چید به نخیر یا 452 یکانوی جماره که جوته بو دوی چید به بله یا 4 جماره دامن 3000 و 325 یکانوی 5 بودوی چید بید نخیر اوه چون یه دیه چو گوت یمن اره جماره دابش بسر 5 اره جماره لسر 5 دابش بید بیجه بله هون نخیر دی سحکینه یا 5 یا دامن 721 دی سحکینه یکانوی ما گوت یه 5 یکانوی 0 و 5 بید یکانوی ایکه با 5 چید بید دی بیجی نخیر ایکه نخیر یا 6 345 یکانوی 5 با 5 چید بید ما گوتی بله یا سامه چید بیشتمه 0 و 5 بینه یکانوی دی بیجیم بله یا 7 یا دامن 1908 سحكي يكونوي 8 چید بد بو 5 نخیر بيجي نخیر نو چه بد یا 8 یا دامن 2130 يكونوي 0 بو 5 چید بد بله اوه خلاص یا دي چو گوتي اما یا گوتي اره جماره لسر دهه دو بج بید بیجه بله یا نخیر دل یا نه یا دامن 1555 یکانوی 5 بو دهه چید بید یه دهه بس یکانوی 0 بید اوه 5 چید بید نخیر چکو نه 0 مانه نخیر یا دهه یا دامن 7000 یکانوی 0 بو دهه چید بید بله چکو یا سوید بیشتم بس یکانوی 0 بید یا 11
چند دامن 5003 یکانوی 3 سحکه 3 بوده هیچید بید نخیر چون یا سامد بشتی یکانوی بس صفر بید یا 12 یا دامن 9040 یکانوی صفره بود دهه چید بید بله ده بیجی بله یکانوی صفره بود دهه چید بید افراهنانا بوده چی کرن هکه تو سحکه بیلا پاری شیا 13 حتی 24 واجبه تنه سحكي يا باش تأريج مورا سر دوي دابج بت سحكي يكاني تون هي افا بينجا يكاني بدو يتشد بيت يا دي چاره بدو يتشد بيت شش هش بس نبسي بالي ونخير افيجي سحكي يا باش تأريج مورا سر بينجا دابج بت سحكي يكاني تون يا في بينجا يا في صفرة يا في سيا يا في بينجا بس يكاني دي بيجي هم بله ونخير يا ديجي اريج مورا سر ده دابج بت او جبني سر بله يا نخير سحكي يكون في الصفرة يكون في إيكا يكون في الصفرة يكون في الصفرة هكا يكون تو الصفر بند بدو يتشي بد بيجي بالي نا صفر بند بيجي نخير أفا خشتاي كده هات الفيري يا قد يا تدفي خشتي ده تمام بكاك ها دانا راس يان خلت هر لاكي شاكي ده دانا سحكيت بيش تبا جماري دانا تشا صاد و شازده نه صاد و هفته و پنج هصاد و هشته نه هزار و هصاد و ایک 4444 بجاه ساكل سر دوي دابج دي سحكي ما فانج مارا يكون في الشاشة بود دوي تشد بيت بله دي داني الصح سحكي الفيديو يكون في بينجا بود دوي تشد بيت نخير دي خلت داني يكون في الصفرة بود دوي تشد بيت بله جمارة كا جوتا تشد بيت دي تشينا فيديو يكون في إيكا بود دوي تشد بيت نخير دي داني خلت يكون في چهارة جمارة كا جوتا بود دوي تشد بيت بله دي الله هم افخشت تشيكر اف هردو خشت تواجبه انا خدي حسكت هكا ام دنيا ما يكون دي كتابه استحكى ما واجبته هميه دي سر لو بارت خوجي تشيكر في خشتي هميه ودي تشيكت بينج ما قلت يكون صفر وبينج بتها افا الشاشه افا بينج افا صفره يدهج بس صفر دي دوني صح يدي دوني خلات دي روبتشينا روهنانا بستو هشتي وبستو حفتي وبستو ششوان دي راهنانا باید چیکن سر لاپارا خود چیکن بس افراهنانا ده همی واجبه بنا ده هجی بچه خوب علمینن ده زیرک بن يلا يا 26 راهنانا 26 چد بشتمه همی جمارد بچیکترش بچلو دوه شیانا دا بجبون السر پنجی هبید يعني چلو دوه بچیکتر بد او بس السر پنجی دا بج بسحكي افا چلو دوه چلو دو ام دي شوي بتشيكتر تشيكين ما تشل شوي نا بتشيكتر بالي سر بينجي دابش بت بالي يكونو صفرة ديفرا تشل او سيهو بينج يكونو بينج ما بو بينجي چنو بت بالي ديفرا دي تشينا سيه يكونو صفرة اذا جمارة تشلو دو بتشيكتر دي تشينا بشتي هنجي تشت ايد بيستو بينج بشتي هنجي تشت ايد بيست تو دي بجام ست اف جماري نو بيناون دنا هي هكا تتحكي تشلونه هي كانوي ناس بينج وصفرا بس ما يدفت هي كانوي صفر وبينج بدادا باش بت سر بينجي بس بو بينجي چه بت چلو دوی بچیکتر بن چل بو پنجی چد بت 35 بو پنجی چد بت 30 جی بو پنجی چد بت 25 جی بو پنجی چد بت 20 جی چد بت 15 جی چد بت دیورا 10 بشتي هنجي تشت ايد بينش بشتي هنجي صفر ابا خرش تشلو دوي بتشكرن يا قد يا همي جمارة ابا همي جمارة ما بودا تشكرن دي تشينا يا 27 تشت بشتما سالاري صادو 20,000 دينار جوري 1000 هنا اريد شد بجهرد بجوري 10,000 عندي تبيجين دي بيجين بالي دو كتما شلوفا بكابون دي شيت هكا ام ليك داين ده ليك دوني دوازده وانا بنا صادو بيس ام ناشن ده بخو صادو بيس هزار بخو بكينا ده هزار ما باريتاي ما بارايديتي مونا هم يهدوكاف كي ليك داين دوازده ليك دوني ده سحكي من ليك دوني شادا دي صفر اخو ان مخارير اك ليك دوني دو اك ليك دوني اك سحكي ابا بصادو بيس ما مناش يا بقورين دي بنا چند ده دي بنا دوازده ده دي ام چه بيجين دي بيجين بالي ام شين جهورين ام دشين بجهور بو جوري 10,000 هات امشين دي بنا چند 10,000 بنا 12 10,000 هي 12 لك دوني ده بتصادو 20
سحكيات في يا بستعش بشدة در انجام جود ياريني فيسا اف جمارا هني لقداني في كد دركت اوه كايا خلطة آنه 2775 لیدانی 13 یا در کتی 36077 کریاره ببینی کرداره که لیدان انجام دا بده گوت برسوا من نیا درسته چه زانی برسواوی نیا درسته شلو بگه اول لیدان ها دورانوسی از باویجی چکم بلکه بده بیراویجی 2775 لیدانی 13 نباید چیکن کادی انجامی در کفت اوه هکه در کت اوه او یا درسته او بخواه گودی برسوامن نه یا درسته ام دی بیشین راستت بیجت آن نه کچه آزانی اوی خلطیه کادی دکری لو ما برندت بیشت برسوامن نه درسته هم ده اولی که چیکن دیگان لیک دانی فخره که کن باش که دی صفره که کم کرنه دانی دی چینه دیانا سی لیک دانی 5 15 و 5 البره ایک بدست سی لیک دانی 7 21 و ایک 22 و دو دست سیلیک دانی 7 جاره کادی 21 و 2 23 اوه سیلویره دو دست سیلیک دانی 6 یعنی سیلیک دانی 2 6 و 2 8 اوه یکان خلاص ام دی چی کن من اگودی ام دی کمکرنه دانی و صفر اکا دانی نبنی اکانا دا ام دی چی جمارانه دانی نبنی اکانا دی چی نه ایکه ام دیوان سریوان جی همی اپا خطا که لیکن دا ام ایدیوان حساب نکن ایک لیک دانی 5 5 ایک لیک دانی 7 7 ایک لیک دانی 7 7 ایک لیک دانی 2 2 ده یکسان خو کشم و درابم کم کم 5 کو 0 5 2 و 5 7 3 و 7 10 ایک بدست ایک و 8 نه نه و 7 16 ایک بدست ایک و 3 ایک و 2 3 ساکی بو 36075 یوی در کده چند 36077 اوی چه نداناه حالویری اف صفره نداناه بر هندی اگودی برسف آمن نیا درسته مو باید دیار کر کچاز مزانی برسف نیا درسته اوی راهنانه جیل دفخو چکن اف پیدا چونا بلز جی از حس کن بلا اوجی واجبه به داهیم چکه خوب علمینه نویستان و چتی دا خوست چکن اوش 29 30 31 32 33 جی أبا بلا واجبه بد قدي حسكت هكا أم جاش نايق ودو فنجارة قدي القطب خانة دي سحكة ما واجبه أبا واجب من داوا أبا جي من داوا أبا جي وسر درجاجي دموا وخد القلوة بد حتى بابتك دي